أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لا أقسم بهذا البلد وأنت حل بهذا البلد ووالد وما ولد. لقد خلقنا الإنسان في كبد أيحسب أن لن يقدر عليه أحد. يقول أهلكت مالا لبدا يحسب أن لم يره أحد. ألم نجعل له عينين ولسانا وشفتين وهديناه النجدين فلا اقتحم العقبة وما أدراك ما العقبة. فك رقبة أو إطعام في يوم ذي مسغبة يتيما ذا مقربة أو مسكينا ذا متربة. ثم كان من الذين آمنوا وتواصوا بالصبر وتواصوا بالمرحمة. أولئك أصحاب الميمنة. والذين كفروا بآياتنا هم أصحاب المشأمة عليهم نار مؤصدة. صدق الله العظيم. اعوذبالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم. مهمان، رمضان جي اڄ 14 رمضان جي ٽرانسميشن آهي اسان جي، جيڪا توهان KTN تي لائيو ڏسي سگهو ٿا ۽ اڄ 14 رمضان آهي. خيرن سان توهان سڀني کي، جيڪي به اسان کي ڏسن پيا، انهن سڀني کي کوڙ ساري مبارڪون هجن جو ماشا الله سان الله سائين توهان اسان سڀني کي 14 رمضان به اسان جي نصيب ۾ الله سائين ڏني آهي. اڄ 14 رمضان جي حوالي سان اگر پاڻ ڳالهائجي ته اڄ 14 رمضان جي ڏينهن جي هڪڙي وڏي اهميت آهي. اڄ حضرت امير مختار جي شهادت جو ڏينهن به آهي. حضرت امير مختار هڪڙو بهادر سپهه سالار هو ۽ ڪربلا جا جيترا به شهدا، انهن جو جيڪو به ان ڏينهن سيناريو ٿيو هو، ان حوالي سان حضرت امير مختار جو هڪڙو وڏو مقام آهي، هڪڙو وڏو اسلام جي حوالي سان وڏي هڪڙي خدمت آهي. انهن جي حوالي سان انهن شهيدن کي اسين سلام ٿا پيش ڪيون. ۽ ٻيو اگر ذڪر ڪجي ته اڄ سچل سرمست جو 2100 عرس آهي، انهن جو 21ويون. سو انهن جو به عرس آهي، انهن جو به پيغام جيڪو هو، ميسيج جيڪو محبت جو، پيار جو هو. اسان جا صوفي پوئٽ آ زبردست ماشاء الله سان انهن جا به عقيدتمند هزارين آهن، ڪروڙين آهن دنيا ۾. سو اڄ انهن جو به عرس آهي. ۽ ٻيو اسپيشل ڳالهائينداسين اسين عبدالستار ايڌي صاحب جي گهر واري جيڪا بلقيس ايڌي جي جيڪا ڪلهه جنهن جي ڊيٿ ٿي وئي هلي انهن جو به هڪڙو وڏو مقام آهي انهن جو به هڪڙي وڏي انسانيت جي لاء خدمت آهي انسان ذات جي لاء وڏي هڪڙي خدمت آهي سو اهي ٽي جيڪي آهن اڄ چوڏهين رمضان جي حوالي سان اسان جا جيڪي معتبر شخصيات آهن انهن جا اڄ ڪنهن جو عرس آهي اڄ ڪنهن جو شهادت جو ڏينهن آهي ڪنهن جي وفات جو ڏينهن آهي سو الله سائين انهن سڀني جي مغفرت ڪري ۽ انهن سڀني کي الله سائين جنت الفردوس ۾ اعليٰ مقام عطا ڪري ۽ مغفرت جو عشرو به هلي پيو ۽ ان کان پوء انشاء الله انشاء الله نجات جي عشري ۾ وينداسين ۽ جيئن جيئن هي اسان جو مهمان تيزي سان هاڻي ائين چئون پندرهين روزي کان پوء اسان جو مهمان تيزي سان اسان کان پري ٿيندو پيو وڃي ۽ انشاء الله وري رهي حياتي جنهن کي حياتي ملي الله سائين انهن سڀن کي وري ايندڙ رمضان به نصيب فرمائيندو انشاء الله سو دعائن ۾ اسان کي به ياد رکندا ڪيو اسين توهان کي دعائن ۾ ياد رکندا آهيون ۽ هميشه وانگر اڄ به اسان جي ٽرانسميشن تمام خوبصورت ٿيندي. اسان سان گڏ کوڙ سارا مهمان هينئر گڏ آهن ۽ تلاوت جي لاء اسان قاري جمال صاحب کي ماشاء الله سان اسان جي پروگرام جا شو اوپنر هوندا آهن هميشه وانگر سو هينئر ٻيا جيڪي مهمان آهن اسان سان گڏ سيد عدنان شاهه صاحب گڏ آهن ۽ جان علي صاحب گڏ آهن اسان سان گڏ سو سيد عدنان شاهه صاحب کي گذارش ڪنداسين ته اسان کي حمد باري تعاليٰ ٻڌائين سيد عدنان شاهه جي شاهه صاحب. ڪعبي ڪي رونق ڪعبي ڪا منظر ڪعبي ڪي رونق ڪعبي ڪا منظر الله اڪبر الله اڪبر ديکون تو ديکين جائون برابر الله اڪبر الله اڪبر. حمد خدا سي تر گئي زبان ڪانون مين رس گولتي گئي اذان. حمد خدا سي تر گئي زبان ڪانون مين رس گولتي گئي اذان بس ايڪ صدا رهي هي برابر. الله اڪبر الله اڪبر الله اڪبر الله اڪبر. اور ڪعبي ڪي اوپر سي جاتي نهين هي ڪس ڪو ادب يي سکاتي نهين هي ڪعبي ڪي اوپر سي جاتي نهين هي. ڪس ڪو ادب يي سکاتي نهين هي ڪتني مؤدب هي يي ڪبوتر الله اڪبر الله اڪبر الله اڪبر الله اڪبر. جنت سي ڀيجا هي تجھ ڪو خدا ني چوما هي. तुझको मेरे मुस्तफ़ा ने। जन्नत से भेजा गए तुझको खुदा ने, चूमा गए तुझको मेरे मुस्तफ़ा ने। ऐ हजरे अस्वद, तेरा मुकद्दर। अल्लाहु अकबर, अल्लाहु अकबर। और मौला सभी क्या चाहता है? बस मगफिरत की अता चाहता है। मौला सभी क्या चाहता है? बस मगफिरत की अता चाहता है। बख्शिश के तालिब पे अपना करम कर। अल्लाहु अकबर, अल्लाहु अकबर, अल्लाहु अकबर, अल्लाहु अकबर। काबे की रौनक, काबे का मंजर। अल्लाहु अकबर, अल्लाहु अकबर। सुभान अल्लाह, माशाअल्लाह। सैयद अदनान शाह साहब तमाम खूबसूरत असांखे हम्द ॿुधाई, काबे की रौनक, काबे का मंज़र ऐं काबतुल्लाह जो ई ज़िक्र हले पियो। माशाअल्लाह, असां सभिनी जी त ख़्वाहिश आहे, पर असांजे प्रोग्राम में असांजो हिकिड़ो स्कॉलर दोस्त आयो, पालारी साहब, जेको असांजे मुंहिंजे ख़्याल सां टे रमज़ान में आयो या चोथे रमज़ान में असां सां गॾु ई असांजो महिमान हो ऐं अॼु प्रोग्राम शुरू करण खां पहिरीं हुन मूंखे फ़ोन कई त चयईं, मदीने में बीठो आहियां ऐं मदीने में तव्हांखे कॉल पियो कयां, सो तव्हांजी सॼी टीम खे मुंहिंजी तरफ़ खां दुआऊं आहिनि ऐं आउं दुआऊं कयां पियो, सभिनीनि जे लाइ नाला वठी दुआऊं पियो कयां। सो वॾी महिरबानी पालारी साहिब, अलाह साईं तव्हांखे ख़ुशि रखे। अॼु तव्हां मदीने आहियो ऐं इंशाअल्लाह 2-3 ॾींहंनि में तव्हां खाने काबा बि वेंदा। सो अलाह पाक तव्हांखे ख़ुशि रखे। दुआउनि में असां सभिनी खे यादि रखूं, जेतिरा बि असांखे हींअर मदीने में, मक्के में या सॼी सऊदी अरब में या सॼी दुनिया में जेतिरा बि असांखे हींअर असांजो प्रोग्राम ॾिसनि पिया, उन्हनि सभिनी जे लाइ असीं बि दुआ आहियूं त अलाह साईं तव्हां सभिनी खे ख़ुशि रखे, पंहिंजनि बचनि सां गॾु, पंहिंजनि भाइर भेणुनि सां गॾु, पंहिंजी फैमिली सां गॾु, पंहिंजे कारोबार में अलाह साईं तव्हां सभिनी खे हिकिड़ियूं कामयाबियूं अता करे। असांजे लाइ बि स्पेशली दुआ घुरिजो, असां सभिनी जे लाइ बि तव्हां सभु दुआऊं घुरिजो त अलाह साईं तव्हां सभिनी खे ख़ुशि रखे। ऐं वॾी ख़ुशी थींदी आहे जो तव्हां असांजे प्रोग्राम में कॉल्स कंदा आहियो। सो आउं तव्हांखे नंबर ॿुधाईंदो हलां ब्रेक ते वञण खां पहिरीं त असांजे प्रोग्राम में तव्हां बि कॉल जे ज़रिए शामिल थी सघो। 02135312572 असांजो नंबर अथव। ऐं ब्रेक ते ई वञण खां पहिरीं तव्हांखे अॼु जा स्पॉन्सर्स जेके आहिनि, उन्हनि जा तव्हांखे नाला ॿुधाईंदो हलां। तलो आहे, मलका फूड्स ऐं मलका मसाले आहे, बैक पॉलर, the pasta expert, Rooh Afza, Pakola, tank, मानीस kitchen ऐं पॉपुलर स्टाइल वारा असांजा स्पॉन्सर्स आहिनि, जिन असांजे अॼु जे हिन ट्रांसमिशन में असां सां ताउन कयो आहे। सो हींअर वक़्तु थियो आहे हिकिड़े नंढड़े ब्रेक जो। असां सां गॾु रहिजो, अचूं था हिकिड़े नंढड़े ब्रेक खां पोइ। जी दोस्तों, हिकु दफ़ो वरी तव्हांखे भलीकार चऊं था मेहमान रमज़ान जी ट्रांसमिशन में। ऐं अॼु जीअं स्टार्टिंग में ॿुधायोसीं त 14 रोज़े जी वॾी अहमियत आहे रमज़ान जे हवाले सां, ऐं जंहिंजी हिन रमज़ान में वरी जंहिंजो इंतकाल थी वञे त उनजो त वरी शान ई छा आहे। सो अलाह साईं बिल्कीस ईदी साहिबा खे जन्नतुल फिरदौस में आला मक़ाम अता करे। बेसिकली शोबे खां नर्स हुआ, पर तमामु उन्हनि ख़िदमत कई इंसाननि जी। तव्हां अॼु बि कराची में, हैदराबाद में, सखर में, लाड़काणे में जिथे बि तव्हां एमरजेंसीज़ ॾिसंदा हूंदा त उते हिननि जूं एम्बुलेंसिस बि हलंदियूं आहिनि ऐं वॾो हिकिड़ो कमु बि कनि पिया। الله سائين انهن جي پويان جيترا به آهن انهن جا انهن کي الله سائين همت ڏي. فيصل ايڌي صاحب انهن جا جيڪي فرزند آهن هاڻي اهي ئي سنڀاليندا هن سڄي فائونڊيشن کي سو اسان به اميد ٿا ڪيون ته اونئن ئي جيئن انهن جا پيرنٽس ڪم ڪندا ها انسان جي خدمت ڪندا ها ائين ئي هي ان ڪم کي ان ئي طريقي سان اڳيان وڌائيندا. ڪچن جي طرف هلنداسين شيف مهرين به اسان جي السلام عليڪم. وعليڪم السلام عامر ڪيسي هين. مين بلڪل ٺيڪ ٺاڪ اور آج آپ ڪو همارا فلور ٿوڙا سا خالي خالي لگ رها هوگا بلڪل بلڪل ڪرن ڪي طبيعت ٺيڪ نهين هي الله تعالي اسي صحت the اس ني ڪل خود هي ايڊمٽ ڪر ليا ڪي مين ني افطار مين ٺنڊي پاني پيئي اور ٺنڊي شربت پيئي اور يي کٽي مٺي چيزين کائي تو اس وجه سي تو هم تو هميشه پهلي روزي سي هي ڪهه رهي هين ڪي ڀائي کائو پيئو ڀلي ليڪن اپنا پيٽ سمجھ ڪي کائو اپني صحت ڪا خيال رکو سو يي هو گيا ان ڪي ساتھ. يي رمضان ڪي نا سوغات هين اور يي جو هي وو آپ ڪو ايڪ دفعه آپ رمضان مين بيمار هوتي ضرور هين ڪيونڪه ڪهين نا ڪهين وو آپ ڪو افيڪٽ ضرور ڪرتا هي بيشڪ آپ ڪم کائين يا زياده کائين ڪڀي ڪڀي زياده هو جاتا هي ڪيونڪه آپ ڪو پتا هي افطار بهي هوتي هين ڪسي ڪي گهر بهي جانا هوتا هي تو اپني گهر تو انسان ٿوڙا ڪر سڪتا هي ليڪن جب ڪڀي پارٽي هوتي هي افطار تو انسان ڪهتا هي ڪي ڀئي نهين ڀئي آج تو انجواء ڪر لو ڦر اس مين هوتا هي ڪي ڀئي طبيعت خراب هو جاتي هي. نهين يي آپ ني بلڪل صحيح ڪها ڪي رمضان مين انسان ايڪ دو دن ڪي ليي بيمار ضرور هوتا هي. ضرور هوتا هي ڪيونڪه ايڪ تو اسٽريس هوتا هي ڦر آپ ڪا سوني ڪا ٽائيم آپ ڪو ڪم ملتا هي عبادت زياده هوتي هي اور ڦر يي ڪي آپ رمضان مين اتني بابرڪت مهينه هوتا هي ڪي الله تعالي آپ ڪو اتني همت the ديتا هي ڪي آپ هر طرح ڪا ڪام ڪرتي هين آپ عبادت بهي ڪر رهي هوتي هين آپ کاني بهي بنا رهي هوتي هين آپ جاب بهي ڪر رهي هوتي هين بچو ڪو بهي سنڀال رهي هوتي هين پڙهائيان بهي چل رهي هوتي هين تو يي ايڪ بڙي خاص بات هي اس مهيني ڪي. بلڪل ماشاءالله اور الله تعالي بس هم سب ڪو همت the ڪي ان ساري چيزون ڪو هم ڪنٽينيو رکين ابي باقي ماشاءالله سي 16 روزي بچي هونگي جي خير و عافيت سي وو بهي انشاءالله گذر جائين گي تو آج ڪي هماري ريسيپي ڪيا هي؟ آج ڪي هماري ريسيپي بڙي خاص هي اور سب ڪي فيوريٽ هي اور جو هي يي هي چنا چاٽ بنا رهي هون جي مين اور اس ڪي ساٿ ڪڇ پڪوڙي بهي بنا رهي هون اري زبردست اور سرو ڪرينگي هم مانيز ڪچن ڪي املي ڪي چٽني ڪي ساٿ. اري زبردست سو مانيز ڪچن جي حوالي سان توهان کي ٻڌائيندا هلون ته سڄي ڊيٽيلز توهان جي اسڪرين تي هلي پئي نمبر اگر آئون پڙهي ويس ته اڄ آئون پنهنجي نظر کي وڏي داد ڏيندس ته 0336 هاڻي نمبر هلي چلي مين مين ديک رها هون ڪي ميري آج مين اپني نظر ڪا خود هي امتحان لون گا 0336 3241563 تو يي نمبر هي مانيز ڪچن جي حوالي سان توهان کي اگر ڪال ڪري توهان انهن جون جيترا به چٽڻيون آهن کٽي مٺي چٽني کٽي هم تو روز ان ڪي جو اسپيشلي ڪل بي پرسون پڪوڙي بي اس دن بني ٿي هم ني ريئلي ان ڪي ساٿ بڙا انجواء ڪيا ٿا مانيز ڪچن ڪي ساٿ سو توهان سڀ به ٽرائي ڪيو مانيز ڪچن جا جيتريون به انهن جون امليون آهن ۽ چٽڻيون آهن سو آپ ڀلي ريسيپي ريڊي ڪري تب تڪ هماري مهمان هماري ساٿ هين هينئر اسان سان گڏ جان علي صاحب گڏ آهن ۽ جان علي تمام خوبصورت آواز آهي انهن جي ۽ جان علي کي ريڪويسٽ ڪنداسين ته اسان کي نعت رسول مقبول صلي الله عليه واٰله وسلم جي جان علي. هم جيسي نڪمون ڪو گلي ڪون لگاتا سرڪار اگر آپ هماري نهين هوتي تو ميري سرڪار ميري بات بنائي رکنا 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 اپني دامان شفاعت ۾ ڇپائي رکنا اپني دامان شفاعت ۾ ڇپائي رکنا هو ڪرم مانگتا هون نگاه ڪرم هو مين سب سي برا هون نگاه ڪرم هو مجھي مانگني ڪا سليقه نهين هي مجھي مانگني ڪا سليقه نهين هي مگر مانگتا هون نگاه ڪرم هو. मैंने माना कि निकम्मा हूँ मगर आपका हूँ। मैंने माना कि निकम्मा हूँ मगर आपका हूँ। इस निकम्मे को भी सरकार निभाए रखना। मेरे सरकार, मेरी बात बनाए रखना। मुझ पे अनवार करम बरसा बड़ा टूट के आज, तो मुझ पे अनवार करम बरसा बड़ा टूट के आज। मुझ पे अनवार करम बरसा बड़ा टूट के आज। इश्क की आग लगाई है, लगाए रखना। इश्क की आग लगाई है, लगाए रखना। मैं तो कुछ भी नहीं, सरकार ने सजवाई है। मैं तो कुछ भी नहीं, सरकार ने सजवाई है। जैसी ये रात सजी है, सजाए रखना। जैसी ये रात सजी है, सजाए रखना। तो मेरे सरकार, मेरी बात बनाए रखना। अपने दामान शफात में छुपाए रखना। अल्लाहुम्मा सल्लि अला मोहम्मद। सुभान अल्लाह, सुभान अल्लाह। जान अली साहब, ऐं कॉल आहे, ॾिसूं केरु आहिनि असां सां गॾु। हलो, अस्सलाम वालेकुम। साईं, वालेकुम अस्सलाम। अस्सलाम वालेकुम साईं, ख़ुशि आहियो बाबा? वालेकुम सलाम साईं, तव्हां ख़ुशि आहियो? छा नालो आहे तव्हांजो साईं? बाबा, बगल ढकण बागे खां। जी साईं, जी साईं। ख़ुशि आहियो साईं, कहिड़ो था बाबा? अल्हम्दुलिल्लाह, अल्हम्दुलिल्लाह, तव्हां ख़ुशि आहियो? मालिक जो पाण अॼु दिलि ॿोलियो त हम्द ॿुधायो तव्हांखे बारी बेपरवाह बादशाह लाज। जी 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 रब रिझाइण सोलो आ, पंड ॻिचीअ में पाए, मेड़ ॾेई महबूब मोहम्मद परवर खे परचाए। अदा मदीने जे सदके तो माफ़ी ॾे मौला, मोहम्मद जे सदके तूं माफ़ी ॾे मौला। आहियूं गुनाहगार बेज़ार ॾाढा, हज़ारे किरोड़े असां में, मोहम्मद जे सदके तूं माफ़ी ॾे मौला। सुभान अल्लाह, माशाअल्लाह। ऐं असांजा इहे रेगुलर कॉलर आहिनि, हमेशह असां खां सवाल पुछंदा आहिनि ऐं जेके स्कॉलर्स हूंदा आहिनि उन्हनि खां सवाल पुछंदा आहिनि, पोइ उन हिसाब सां असांजा स्कॉलर्स हूंदा आहिनि जेके उन्हनि खे जवाब ॾींदा आहिनि। माशाअल्लाह सां ॾाढो हिन महीने में असां पंहिंजे नात ख़्वाननि सां बि अगरि इहा ॻाल्हि डिस्कस कजे तो इस महीने में वैसे राहत और एक लज्जत है और एक इस महीने का एक सुकून ही अपना है। हाँ, आप भले 11 महीने और देख लें, भले सर्दियों का मौसम भी आता है, ख़िज़ा का मौसम भी आता है, बहार का मौसम भी आता है, गर्मियों का भी मौसम आता है, हाँ, लेकिन इस महीने में चले ठीक है, गर्मियां हैं, अभी बहुत है गर्मियां, पूरा मुल्क अभी गर्मी की लपेट में है। हाँ, लोग जो सड़कों पर काम भी कर रहे होते हैं, पुलिस वाले अपनी ड्यूटी दे रहे होते हैं और हर किसी का जो भी एक काम होता है वो अपने अपने काम से अपने फ़राइज़ अंजाम दे रहा होता है। लेकिन आफ्टर इफ्तार जो आप पूरी दुनिया में एक रोशनियां देखते हैं, हाँ, एक रहमत देखते हैं, जैसे ऐसा लगता है जैसे फरिश्ते उतरे हुए हैं ना जमीन पर ही हैं। हर शक्ल में, हर इंसान में आपको एक अच्छाई महसूस हो रही होती है। हाँ, तो अल्लाह साईं असां सभिनि खे जीअं ही रमज़ान मुबारक असांखे नसीब कयो आहे, इंशाअल्लाह अॻिले साल बि अल्लाह साईं असां सभिनि खे सिहत ॾे, आफ़ियत ॾे, त इंशाअल्लाह अॻिले रमज़ान बि असीं उन तरीक़े सां हिन रमज़ान खे सेलिब्रेट करे सघूं। हींअर असांजो ॿियो दोस्त आहे सैयद अदनान शाह साहिबु, उन्हनि खे गुज़ारिश कंदासीं त असांखे नात रसूल मक़बूल सल्लल्लाहु अलैहि वसल्लम ॿुधाए। जी। एक कलाम, अभी काफ़िला रवा दवा है मदीने की तरफ, तो मैं उस हवाले से एक कलाम बड़े खूबसूरत पेश करने लगा हूँ। जैसा आप फरमा रहे थे कि रमज़ान ऐसा महीना है कि अल्हम्दुलिल्लाह मैं ख़ुद इस महीने का इंतज़ार कर रहा हूँ। तो ये महीना ऐसा ख़ास, अल्लाह पाक फरमाता है कि मैं इसमें एक नेकी के बदले 10 नेकियाँ का सवाब अता फरमाता हूँ। तो इस मुनासबत से इस कलाम का मैं इंतखाब मैं कर रहा हूँ। फरमाते हैं, मदीने से बुलावा रहा है, मदीने से बुलावा आ रहा है, मदीने से बुलावा आ रहा है, मेरा दिल मुझसे पहले जा रहा है, मेरा दिल मुझसे पहले जा रहा है। और मौला हसन की विलादत का दिन भी करीब है। अब इसी बात को मैं मद्देनजर रखते हुए शेर पढ़ रहा हूँ। नवासों का वो सदका बांटते हैं, नवासों का नवासों का वो सदका बांटते हैं, ज़माना उनका सदका खा रहा है, ज़माना उनका सदका खा रहा है। और मेरा दिल भी तू अपने साथ ले जा, या रसूल अल्लाह, तड़प रहा है मेरा दिल मदीने आने को आका, मेरा दिल भी तू अपने साथ ले जा, अकेला क्यों मदीने जा रहा है, अकेला क्यों मदीने जा रहा है। और ये चक्की सैयदा की चल रही है, ये चक्की सैयदा सैयदा चक्की सैयदा की चल रही है, ज़माना जितना लंगर खा रहा है, ज़माना जितना लंगर खा रहा है। और मैं अपने दिल की तड़प इस शेर में बयान कर रहा हूँ। मेरा दिल फटे रहा है गम से आका, मेरा। मेरा दिल फटे रहा है गम से आका मदीने आने को जी चाह रहा है मदीने आने को जी चाह रहा है मदीने से बुलावा आ रहा रहा है। अल्लाह, माशाअल्लाह माशाअल्लाह, तमामु ख़ूबसूरत असांखे नात ॿुधाई सैयद अदनान शाह। अच्छा, असां वटि वक़्तु घटि आहे त असीं चवंदासीं त इहो टाइम बि असां पंहिंजी भेण खे ॾिजे। उज़मा नौमान खे असीं गुज़ारिश कंदासीं त जी उज़मा। सल्लल्लाहु अलैहि वआलिहि वसल्लम। बहुत ही खूबसूरत कलाम। कोई गुफ्तगू हो लब पर, कोई गुफ्तगू हो लब पर, तेरा नाम आ गया है। कोई गुफ्तगू हो लब पर, तेरा नाम आ गया है। तेरी मिदहा करते करते ये मुकाम आ गया है। कोई गुफ्तगू हो लब पर। और जिस पीर शेख सादी बलग उला पुकारे, जिस पीर शेख सादी बलग उला पुकारे, मेरे दस्त ना तमामी मेरे दस्त ना तवामी वही जाम आ गया है। मेरे दस्त ना तवामी यही जाम आ गया है। कोई गुफ्तगू। सुभान अल्लाह, माशाअल्लाह माशाअल्लाह माशाअल्लाह, बहुत शुक्रिया। दोस्तों, असां टाइम घटि इन करे अदी जी नात थोरी सी असां घटि ॿुधाए सघी असांजी, पर सुबुह वक़्तु थियो हिकिड़े ब्रेक जो, असां सां गॾु ई रहिजो, अचूं था हिकिड़े ब्रेक खां पोइ। जी दोस्तों, हिकु दफ़ो ॿीहर तव्हांखे भलीकार चऊं था मेहमान रमज़ान जी हिन ट्रांसमिशन में। ऐं हींअर बि माशाअल्लाह सां मूं वटि तमामु ख़ूबसूरत मेहमान हींअर असांखे हिननि जॉइन कयो आहे। अलामा साहब आहिनि असां सां गॾु, आबिद अली गफ़ारी साहब। सो तव्हांखे बि अगरि अलामा साहब खां के बि सवालात करणा हुजनि त स्क्रीन ते तव्हां नंबर ॾिसो पिया। हिन अशरे जे हवाले सां ज़िक्र करिणो हुजे, असांजो आख़िरी वारो अशरो जेको आहे उन हवाले सां के ज़िक्र करणा हुजनि, के तव्हांखे अहिड़ा माइंड में क्वेश्चन्स हुजनि जंहिंजा तव्हां वटि जवाब परफेक्ट न हुजनि या जंहिंजा जवाब तव्हां वटि क्लियर न हुजनि माइंड में, त उन हवाले सां तव्हां असांजा जेके प्रोग्राम में मौज़िज़ अलामा साहब ईंदा आहिनि उन्हनि खां तव्हां लाइव कॉल जे ज़रिए तव्हां उन्हनि खां सवाल पुछी सघो था। इंशाअल्लाह उन्हनि जा तव्हांखे हिकिड़ा क्लियर जवाब मिलंदा। त असांजो नंबर स्क्रीन ते हले पियो, 02135312572 असांजो नंबर आहे। तव्हां हिन ते कॉल कयो ऐं असांजे प्रोग्राम में शामिल थी सघो था। ॿियो असांखे अगरि ॿियो असांजो दोस्त असांखे जॉइन कयो, मोहम्मद कामरान भंगर साहब। सो अस्सलाम वालेकुम साईं, तव्हांखे बि भलीकार चऊं था। सो अलामा साहब वटि अचण खां पहिरीं असीं चवंदासीं त नात रसूल मक़बूल सल्लल्लाहु अलैहि वसल्लम जे लाइ मोहम्मद कामरान भंगर साहब खे असीं गुज़ारिश कयूं। जी सर। अला नबी। صل علي محمد. مان چپ ته بيٺو آهيان، دربار مصطفيٰ ۾، مان چپ ته بيٺو آهيان، دربار مصطفيٰ ۾، اکڙين سان ٿو ڳالهايان، دربار مصطفيٰ ۾، اکڙين سان ٿو ڳالهايان، دربار مصطفيٰ ۾. مان نعت ٿو پڙهان پيو، هو نعت ٿا ٻڌن پيا. مان نعت ٿو پڙهان پيو ۽ هو نعت ٿا ٻڌن پيا. هي راز اڄ کليو آ، دربار مصطفيٰ ۾، اکڙين سان ٿو ڳالهايان، دربار مصطفيٰ ۾، ۽ منهنجي مرڻ کان پوء پڇي ته ڪوئي چئجو، منهنجي مرڻ کان پوء پڇي ته ڪوئي چئجو ته هو نعت ٿو پڙهي پيو، دربار مصطفيٰ ۾، هو نعت ٿو پڙهي پيو، دربار مصطفيٰ ۾، ۽ خوشبو اديب تنهنجي نعتن مان ٿي اچي پئي، خوشبو اديب تنهنجي نعتن مان ٿي اچي پئي، هڪ ڀيرو ڇا وئين تون دربار مصطفيٰ ۾، هڪ ڀيرو ڇا وئين. صفا ۾. سبحان الله ماشاء الله تمام خوبصورت اسان کي اها محمد ڪامران ڀنگر صاحب ڪنهن جو لکيل آهي سائين اهو؟ اديب رائپوري صاحب آهن انهن جو هي ڪلام. اديب رائپوري صاحب ماشاء الله واه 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 تمام خوبصورت ڪلام لکيل آهي اديب صاحب جو. اڇا علامه صاحب گڏ وري توهان کي ٻڌائيندو هلان توهان جي مائنڊ ۾ ڪي سوالات هجن اهي توهان اسان جي پروگرام ۾ لائيو ڪال ذريعي معلومات وٺي سگهو ٿا. علامه صاحب السلام عليڪم. ماشاء الله اسان هي رحمتن جو مهينو برڪتن جو مهينو هاڻي اچي وچ تي پڳو آهي. سبحان الله. اسان جو مهمان جيڪو اسان کي چئي ايندو آهي هر سال ته توهان 30 ڏينهن رهندس هاڻي 15 ڏينهن جهڙا ان جا آلموسٽ ماشاء الله اسان ٿي چڪا آهن. سبحان الله بلڪل. هن عشري جا باقي 4-5 روزا آهن جيڪي الله سائين پاڻ کي انشاء الله سڀني کي نصيب ڪندو انشاء الله انشاء الله. پوء وري سلسلو ٿو شروع ٿئي پاڪ راتن واري عشري جو جي نجات جو عشرو چئجي. قرآن جي نزول جو عشرو چئجي، ليلة القدر جو عشرو چئجي ته ان عشري جي پهرين اهميت جي باري ۾ ٿورو اسان کي وضاحت ڪريو. سبحان الله اسان الحمد لله الله تبارڪ و تعالي جا لا تعداد احسان آهن انسانن جي مٿان جو الله رب العزت بخشش جو هڪڙو عظيم موقعو رمضان عطا ڪيو آهي ۽ انهي ۾ به الله رب العزت رمضان کي ٽن حصن ۾ ورهائي ڇڏيو آهي انهي ۾ جيڪو اسان جي هن مرحلي ۾ جنهن ۾ هلون پيا، الله تبارڪ و تعالي مغفرت جو عشرو ڏنو آهي، ان کان مٿان آهي نجات جو عشرو، جنهن ۾ طاق راتيون يعني جاڳڻ جون راتيون چيو ويندو آهي. انهي ۾ جيئن مزدور ڏهاڙي ڪري شام جو ان کي مزدوري ملڻ جو ٽيم ملندو آهي، اهڙي طريقي سان پوري رمضان ۾ هڪ روايت مون کي ياد اچي وئي ته پاڻ ڪريمن فرمايو ته هن هر روزي ۾ تقريباً 40,000 ٻانهن جي الله رب العزت بخشش فرمائيندو آهي. سبحان الله. 40,000 گنهگار ٻانهن جي، جيڪي نيڪوڪار آهن اهي ته پاڻ بخشيل هوندا آهن، انهن کي ته پنهنجي عملن تي، پنهنجي نيڪين تي ناز هوندو آهي، پر جيڪي گنهگار ٻانها آهن، هن رمضان جي مهيني ۾ هڪ روزي ڏينهن هڪ روزي تي الله رب العزت 40,000 مسلمانن گنهگارن جي بخشش ڪندو آهي. سبحان الله بلڪل مولانا صاحب توهان جي ڳالهه ڪنٽينيو ڪنداسين شايد ڪو سوال ئي هجي ڪال آهي اسان سان گڏ هلو اسلام عليڪم. وعليڪم سلام بابا. آنٽي خوش آهيو طبيعت ٺيڪ آهي. الله جو شڪر بيٽا سڀ خير لڳو پيا توهان جو پروگرام ڏسان پئي ڏاڍو مزو پيو اچي. وڏي مهرباني آنٽي. ڏسندي آهيان روز ڏسندي آهيان پر ڪڏهن لڳي ويندي آهي ڪال ته ڪڏهن نه لڳندي آهي. مهرباني مان چاهيندي آهيان ته لڳي ته آئون توهان سان ٻه لفظ رڳو ڳالهايان. بلڪل بلڪل. ها سڀ خير لڳو پيو آهي. امان ڪرن خوش لڳي پئي آ. ڪرن جي طبيعت ٿوري ٺيڪ ڪونهي ڪا سو اڄ آئي نه آهي ڪرن. اڇا اڇا الله خوش رکي. ها بس موسم جي ٿورو سسٽم آهي سو ان حوالي سان دعا ڪجو. ها بابا بس ۽ روزا به رکجن ٿا وري پوء گرمي سردي ٿي ٿئي. جي جي امان امان اڄ نعت ٻڌائيندا ڇا ٻڌائيندا اسان کي. ها مان بلا بلڪل ٻڌائيندس. ماشاءالله ماشاءالله. تنهنجو نالو پاڪ وٺڻ سان او تنهنجو نالو پاڪ وٺڻ سان. هر مومن جي دل ٺري ٺري مان صدقي وڃان سردارا مان صدقي وڃان آس مونکي به الئه ڪرڻ تون ڏي بهزاري ڏي ٿو جنهن به تنهنجي زيارت ڪئي آ تنهن جو ضامن ٿي ٿو جيڪو خالي مديني پهچي جيڪو خالي مديني پهچي. اتان خير وٺي ٿو وري وري مان صدقي وڃان. سبحان الله سبحان الله جي علامه صاحب اتان ئي ڪنٽينيو ڪندا. الحمدلله بلڪل بلڪل الله رب العزت جا ڏاڍا ڪرم آهن هن امت جي مٿان سو جيئن هر روز 40,000 گنهگارن جي بخشش ٿئي ٿي نه سائين ته اوهان اندازو لايو ته ويهن راتين ۾ اگر هر روز 40,000 جي بخشش ٿي وڃي ته 20 راتيون ڪيترو اثر ٿيندو. سبحان الله. اهڙي طريقي سان وري جڏهن هي ڏهاڪو شروع ٿئي ٿو نه سائين نجات وارو ڏهاڪو شروع ٿئي ٿو طاق راتن وارو ڏهاڪو شروع ٿئي ٿو ان ۾ يعني ڪي هڪ رات ۾ 20,000 زياده 20,000 وڌيڪ جيڪو آهي ته انهن جي بخشش ٿئي ٿي هن طاق راتن جي ذريعي ۽ الله رب العزت جو وڏو ڪرم آهي هن امت جي مٿان جو محبوبن جي صدقي صلي الله تعالٰي وسلم جي صدقي هن امت جي مٿان اگر ڪوئي ماڻهو اڳلي رمضان کان وٺي هن رمضان تاڻي اڳلو رمضان جيڪو گذري ويو ان ۾ روزا رکيائين پورو سال وري گذري ويس وري هي رمضان جو قدر ڪري هن رمضان ۾ روزا رکيائين ته پوري سال جا گناهه الله رب العزت هن طاق راتن جي صدقي معاف ڪري ڇڏي ٿو. سبحان الله ماشاء الله ماشاء الله ۽ علامه صاحب هن طاق راتن واري ڏينهن ۾ ئي ماشاء الله اسان قرآن پاڪ جو به نزول ٿيو اڄ ڪلهه جي پاڻ دور ۾ ڏسندا آهيون. ته اسان توبه نعوذ بالله توبه نعوذ بالله اسان ٽي وي تي وڌيڪ ڌيان ڏيندا آهيون ۽ قرآن پاڪ کي اسين سجائي ڪنهن مٿي ڪنهن جاء تي سجائي رکي ڇڏيندا آهيون ۽ بس پوء اهو سجايل ئي پيو هوندو آهي ۽ پر جنهن شيء کي اهميت ڏجي ان جي اهميت اها آهي ته ان کي سجائي رکيو اٿئون جنهن شيء جي اهميت ئي نه آهي اسان جي زندگي ۾ ان کي اسين 24 ڪلاڪ پيا ڏسندا به آهيون پيا ان کي پڙهندا به آهيون پيا ان مان سکندا به آهيون حالانڪه سکڻ جو پڙهڻ جو هر حڪم قرآن ۾ آهي. حڪم قرآن پاڪ ۾ آهي. اسان ان کي ايترو مٿي رکي سگهيا جو پڄي ڪونه سگهون. پڄي نه ٿا سگهون. ڇت جي برابر ۾ يا ايتري پهچ جو اسان کي هٿ اتي نه پڄي سگهي. سو قرآن پاڪ جيڪي پڙهندا آهن انهن جي فائدي جي باري ۾. سبحان الله زبردست سوال آهي الحمدلله ادا مان سنڌي ٻولي ۾ توهان کي سمجهايان ته اڄ ته هي جيڪو دنيا ۾ دور هلي ٿو هر ماڻهو چوي ٿو مان ڀلو آهيان مان ڀلو آهيان مون جهڙو ڪو ماڻهو ناهي. پر اگر الله جي قرآن کان پڇا ڪئي وڃي نه ته الله جو قرآن ٿو فرمائي ته توهان ۾ ڀلي ۾ ڀلو انسان اهو آهي جيڪو قرآن پاڻ پڙهي ۽ ٻين کي پڙهائي. سبحان الله سبحان الله. ڀلي ڪروڙ پتي هجي، ارب پتي هجي، بزنس مين هجي، ڪير به هجي پر الله تبارڪ و تعاليٰ جو قرآن ڀلو ان کي نه چيو آهي. ڀلو ان کي چيو آهي جيڪو پاڻ قرآن پڙهي ۽ ٻين کي قرآن پاڪ پڙهائي. ۽ مولوي فرمايو ته جنهن ٻانهي کي. الله تبارڪ و تعاليٰ سان ڳالهائڻ جو شوق هجي، مشتاق هجي ته مان الله تبارڪ و سان ڪلام ڪيان، جيئن موسيٰ عليه السلام الله سان ڪلام ڪندو هو طور سينا جبل تي ۽ اهو اعزاز موسيٰ عليه السلام کي الله رب العزت بخشيو جو موسيٰ ڪليم الله جو لقب ڏنو ويو. اهڙي طريقي سان جيڪڏهن ڪو ٻانهو، ڪو ماڻهو چوي ته مان پنهنجي رب سان ڳالهايان ته ان کي گهرجي قرآن پاڪ پڙهي. ان کي گهرجي ته اهو قرآن پاڪ پڙهي ڇو ته هي قرآن پاڪ الله جو ڪلام آهي. الله تبارڪ و تعالي اسان جي لاء هي قرآن پاڪ موڪليو آهي ۽ ان کي پڙهڻ گهرجي. اهو قرآن پاڪ مٿي رکڻ جي لاء نه آيو آهي. اڇا ان جو جيڪو پڙهي ٿو ان جي لاء ڪهڙو انعام آهي؟ دنيا ۾ سيدنا خليفه دوم سيدنا عمر فاروق رضي الله تعالي عنه کان آخري وقت ۾ ڪنهن سوال پڇا ڪيو ته سائين اوهان وقت جا خليفه ٿي رهيا آهيو، اوهان وقت جو خلافت سنڀالي آهي، اوهان پنهنجي اولاد جي لاء پوئتي ڪهڙي ملڪ ڇڏي ٿا وڃو؟ توهان هاڻي گذارڻ تي آهيو، آخري توهان جو لمحو آهي، ان کان بعد ۾ توهان پنهنجي اولاد جي لاء ڪهڙو خزانو، ڪو ڪاروبار ڇا ڇڏي ٿا وڃو؟ پاڻ فرمايو ته مان پنهنجي اولاد جي لاء اهڙو خزانو ڇڏي ٿو وڃان، جيڪڏهن ان کي هي چنبڙي پيا نه ته قيامت تائين ڪڏهن هو بک تي نه هوندا. اصحابن عرض ڪيو ته سائين ڀلا ڪا اهڙو ڪو واقعي خزانو آهي، جيڪو اگر هن پڪڙي ورتو يا هن کي دامن جهلي ورتو ته پوء مالو مال ٿيندا؟ پاڻ فرمايو ته بلڪل، اهو ڪهڙو خزانو آهي؟ پاڻ فرمايو ته سورة واقعه، ستاويهين سيپاري جي سورت آهي، سورة واقعه، عشاء کان بعد اگر هر روز ان جي تلاوت ڪندا رهندا ته الله رب العزت ڪڏهن به ان کي دنيا ۾ کوٽي ڪونه عطا ڪندو. سبحان الله ماشاء الله. اهو آهي سائين ٻڌائيندو هلان اهو آهي صرف دنيا جي جيڪي عظمت آهي. اڇا آخرت ۾ قيامت جو ڏهاڙو ٿيندو، محشر جو ميدان لڳندو، هر ماڻهو نفسي نفسي پيو ڪندو رهندو. ان عين ٽيم تي عين موقعي تي الله رب العزت جي طرف کان ٻه اهڙيون خوبصورت حسين جميل چهرا ايندا، جنهن جي سرن تي ايترا ته تاج هوندا جو انهن جي روشني هن موجوده سج کان به ڪيئي گنا وڌيڪ هوندي. ٻه تاج هوندا انهن کي پاتل، جنهن جي روشني هن سج کان به وڌيڪ هوندي. پوء دنيا وارا ماڻهو چوندا ته سائين اهي انسان جيڪي ڏسون ٿا جن تي جن جي سرن تي تاج آهن اسان جهڙا ئي ماڻهو آهن، نه حاجي هيا، نه انهن زڪواتون ڪڍيون، نه انهن گهڻا ڪم ڪيا، نه روزا رکيا، ڀلا انهن جو مقام ايڏو وڏو ڇو؟ الله رب العزت فرمائي ٿو ته اهي اهي شخص آهن جن پنهنجي اولاد کي قرآن پاڪ پڙهايو. سبحان الله. يعني حافظن جا والدين. واه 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 سبحان. حافظن جا والدين جيڪي هن دنيا جي اندر اڄ هر ماڻهو قيمتي آهي نه سائين اڄ ڪم ڪار جي موسم آهي هر ماڻهو قيمتي آهي پر شابس آهي انهن والدين کي جن پنهنجا ٻچا الله جي حوالي ڪري ڇڏيا آهن. سبحان الله ماشاءالله ماشاءالله هڪڙي ڪال آهي اسان سان گڏ ڏسون ڪير آهي هلو اسلام عليڪم. وعليڪم السلام. جي ڪير پيا ڳالهايو. صنم پئي ڳالهايان. جي ادي صنم ڪو سوال آهي. جي ڪو سوال. ها جي سوال آهي. جي جي پڇو جي جي پڇو آواز اچي پئي توهان جي. منهنجي امي جي لاء سوال آهي ته قرآن شريف پاڪ نه پڙهيل آهي چوي ٿي ته قرآن شريف جو مطلب ختم بسم الله جو نڪرندو آهي نه نڪرندو آهي. سبحان الله ڀائي جو ادي جو سوال آهي ته منهنجي امي قرآن پاڪ پڙهيل ناهي ۽ بسم الله جو ختم هو پڙهي پئي. ادي هاڻي جواب ٻڌجو ٺيڪ آهي هاڻي توهان جي ڪال ڊسڪنيڪٽ ڪريو توهان ٽي وي تي هاڻي جواب ٻڌو ڀيڻ. ٻڌ نعت نعت. اڇا نعت به ٻڌائيندا هلو نعت ٻڌايو پليز. مون نٿي ٻڌايان منهنجي سسٽر ٻڌائيندي. اڇا اڇا ڀلي ٻڌايو. هيلو. جي جي ادي. عامر شاھ خوش آهيو. آئون بلڪل ٺيڪ آهيان. اڇا مان ٻڌايو. جي جي ادي نعت ٻڌايو. هلو. Thank you ادي توهان ڪال ڪئي. جي سائين. جي سائين ادي سوال ڪيو ته جيڪڏهن قرآن پاڪ پڙهڻ ناهي انسان خطا جو گهر آ عمر گذري وئي قرآن پاڪ نه پڙهي سگهيو پر صرف قرآن سان جيڪي محبت جو انداز آهي نه اگر قرآن پاڪ عمر گذري نٿو پڙهي سگهي حالانڪه اگر ڪنهن جي عمر 40 سال آ 50 60 سال آ ان عمر ۾ هو قرآن پاڪ نه پڙهي سگهيو آ اتفاق آ ان کي اچانڪ هڪڙو شوق جاڳيو جيڪر مان هاڻي قرآن پاڪ پڙهان يا محبت رکان قرآن پاڪ سان پوء ان ۾ اگر هو شروع ڪري ٿو ڀلي الف کان با تائين پهتو هن جي وفات ٿي وئي قيامت جي ڏهاڙي هو طالب علمي جي لسٽ ۾ اٿندو. واه واه سبحان الله ماشاء الله. قيامت جي ڏهاڙي هو طالب علمي جي لسٽ ۾ اٿندو ان کي قرآن پاڪ جو ڀلي دير سان شوق جاڳيو پر انسان رڳو محبت رکي قرآن پاڪ سان. دل ۾ هڪڙي هو حبت رکي ڪم از ڪم حبت رکي قرآن پاڪ پڙهڻ سان. سبحان الله. ۽ ان جو بلڪل جيڪو ٿي چيو ته مون بسم الله جو ختم پڙهيو آهي بلڪل اگر قرآن پاڪ نٿو پڙهڻ اچي ڪم از ڪم قرآن پاڪ کي لاهي صحيح نموني سان ان کي ادب ۽ اخلاق سان ويهاري ۽ اگر نٿو اچي ته بسم الله سبحان الله جيڪو هن کي پڙهڻ اچي صحيح الفاظن ۾ جيڪو هن کي پڙهڻ اچي اهو بلڪل ان سان پڙهي الله تبارڪ و تعالي اوترو ئي اجر ۽ ثواب ان جي اعمال نامي ۾ لکي ڇڏي ٿو. سبحان الله ماشاءالله ماشاءالله وري ڪچن جي طرف هلنداسين بريڪ تي وڃڻ کان پهرين اڄ اسان وٽ مشهور جيڪا دسترخوان جي ائين چئجي ته ڪوئين ريسيپي هوندي آهي ان کي چوندا آهن چاٽ چوندا آهن ان کي چنا چاٽ هجي آلو چاٽ هجي ته مهرين جي طرف جي. جي يي چاٽ جو هي نا يي ميري اپني پرسنل ريسيپي هي اڇا. اور بڙي فيمس مطلب چنا چاٽ ان مهرينز اسٽائل آپ ڪهه سڪتي هين تو يي مين اگر گهر ۾ بهي يا فيملي ۾ بهي بناتي هون تو يي جو هي بڙا لائيڪ ڪرتي هين لوگ. تو اس ڪي جو هم ني چني ليي ٿي اس مين آپ اپني حسب ضرورت جو جتني بهي آپ ڪو ڪوانٽٽي چاهيي اس ڪو آپ جيسي بعض لوگ ڪهتي هين اوور نائيٽ اس ڪو ڀگو دين اور مين آپ ڪو اس ڪي شارٽ ٽپ اگر بتائون 2 سي 3 گهنٽي مين آپ يي ڇولي جو هين ڀگو ڪي بهت زبردست بغير سوڊا ڪي آپ اس ڪو بهت اڇي طرح سي بنا سڪتي هين آپ جب بهي چني لين چنو ڪو ڌوئين اور کولتي هوئي پاني مين اس ڪو ڀگو ڪي رک دين 3 سي 4 گهنٽي بهي نهين اگر 2 گهنٽي بهي آپ زياده سي زياده اس ڪو ڀگو ڪي رک دين گي گرم بوائل پاني مين اور اس مين آپ نه سوڊا ڊالين نه نمڪ ڊالين ڪڇ بهي نهين ڊالين بس اس ڪو ڍڪ ڪي رک دين. اور يي اتني بهترين بنين گي اس ڪو بوائل ڪرين پريشر ڪوڪر ۾ بوائل ڪرين 20 سي 25 منٽ يا 30 منٽ اس ۾ بوائل ڪرين اور اس ۾ آپ ٿوڙا سا نمڪ ايڊ ڪر سڪتي هين. اڇا سوري مين انٽرپٽ ڪرون گا بريڪ ڪا وقت هو گيا اگر هم بريڪ ڪي بعد آ ڪي هم ڊيٽيل سي اس ريسيپي ڪي پي بات ڪرين گي تو دوستو اسان کي وقت ٿيو اڃا هڪڙي ننڍڙي بريڪ جو اسان سان گڏ ئي هججو اچون ٿا هڪڙي بريڪ کان پوء. جي دوستو هڪ دفعو ٻيهر توهان کي ڀليڪار چئون ٿا مهمان رمضان جي ٽرانسميشن ۾ ڪچن جي طرف اسان بريڪ کان پهرين وياسين ۽ ريسيپي اڌوري رهجي وئي بريڪ جي حوالي سان تو جي مهرين آپ اپني ريسيپي ڪمپليٽ ڪرين اور شايد آپ ني ڪها ته ايڪ علامه سي آپ سوال جي جي مين سوال بهي ڪرونگي پليز پهلي ريسيپي آپ. اڇا مين ني آپ ڪو بتايا ڪي اس ڪو جب هم بوائل ڪر لين گي تو بوائل ڪرني ڪي بعد هم ني اس مين همين چاهيي هي لال مرچ لال مرچ ڪالي مرچ چاٽ مسالا نمڪ املي ڪا گودا جو هم ڀگو ڪي املي ڪو پلپ نڪالتي هين وو اور يي آپ اس مين ملا دين گي اڇي طرح اڇا يي اپني حساب سي آپ جتنا جيسي تيز کاتي هين تو آپ تيز ڊال دين گي مسالي اور اگر ڪم کاتي هين تو آپ ڪم بنائين گي اس ڪي بعد اس ڪو جو ڊيڪوريشن ڪا جو هماري ڍابي اسٽائل جو هوتا هي جو آلو اور پياز ڪا جو هوتا هي آلوئون ڪو مين ني ڇيل ڪي اس ڪو بيچ سي ڪاٽ ڪي اس مين زردي ڪا رنگ دو طرح ڪي هوتي هين ايڪ ايڪ يي ڪيا ڪهتي هين اورينج هوتا هي ايڪ يلو هوتا هي تو آپ اس مين اورينج والا ڪلر لي لين وو ٿوڙا تيز هوتا هي اس ڪو ڊال ڪي آپ اسي ابال لين ابالني ڪي بعد آپ اس ڪو جب ڪاٽين گي تو وو اس طرح سي آ جائين گي اور آپ اس ڪو سجا سڪتي هين جب آپ ڊيڪوريشن ڪرين تو پياز لي لين ڌنيا اور اپنا يي آلو اور ڪاٽ ڪي آپ اس ڪو گارنش ڪرين اور جو اس ڪي مين ٽپ هي وو يي هي ڪي جب آپ دهي ڊالين اس ڪي اوپر تو دهي مين ٿوڙي چيني ڊال ڪي اس ڪو ڦينٽين اور اس ڪي اوپر سي دهي ڪو ڊالين اور. इंजॉय करें चाट। अच्छा, ये मीठी चाट होगी या खट्टी मीठी होगी या नहीं, ये जो चाट जैसे होती है हमारी नॉर्मली वैसी ही होगी, लेकिन दही जो है ना इसको थोड़ा सा कॉम्प्लीमेंट करता है। अगर आप इसमें मीठा दही डालते हैं ना तो एक अच्छा फ्लेवर आता है उसमें। अच्छा। उसका जायका बहुत जबरदस्त आता है। जबरदस्त जबरदस्त। और आपका सवाल क्या था अल्लामा साहब से? अच्छा, सवाल मेरा ये था कि जैसे रोजे जो होते हैं वो बच्चों पे 12 साल के पे जाके फर्ज होते हैं, लेकिन कुछ लोग होते हैं वो बच्चों को 4 साल 5 साल की उम्र से या 6 साल की उम्र से रखवाना शुरू कर देते हैं कि ये रोजे रखें आप, तो क्या ये सही है रखना? असल में जो रोज़े फ़र्ज होते हैं वो बालिग पर होते हैं। जो मतलब इंसान बालिग होता है ना तो उसी पर रोज़े फ़र्ज होते हैं। बाकी 4 साल 5 साल 7 साल उम्र में रोज़े रखने की जी ये फ़र्ज, कोई फ़र्ज की अहमियत नहीं है इसमें। हाँ, बाकी ये है कि अगर बच्चों की ना तरबियत करनी होती है, हो सकता है कभी माँ बाप से अलग हो जाए, बाप से अलग हो जाए, माँ से अलग हो जाए, उनकी तरबियत पहले से ही हुई होती ना। अगर 4-5 साल में वो रोजा रखना शुरू कर देते या घर वाले रोजे रख लेते तो वो कभी जिंदगी में रोजे कजा नहीं करते। उनको पता होता है कि रोजा रखना है मुझे, मतलब एक आदत हो जाती है, आदत हो जाती है पेरेंट्स को देख कर। बिल्कुल बिल्कुल, जहाँ अपनी जिम्मेदारी पर आ जाती है मुझे रमजान में रोजे रखने हैं, इस वजह से कर सकते हैं। बाकी इस पर फर्ज की कोई इनको ना रखने पर लेकिन गुनाह क्या नहीं कर ये सकते। आप समझते हैं कि ये सेहत के हाँ, point of अगर view इसमें से ये है कि बच्चों के कोई लिए, बच्चा कोई सही है? बच्चा अगर रोजे रखने से बीमार हो जाता है, और हमारे दीन में ना सख्ती कभी नहीं है। ये तो चलो बच्चे हैं, अगर बालिग यानी जो बड़े लोग होते हैं उन पर भी अगर रोजे रखने की वजह से खुदा न खास्ता मतलब ये ऐसी बीमारी हो जाए जो उसमें जाने का खदशा हो जाए या मरने का खदशा हो जाए, उस पर रोजे नहीं रख सकते हैं। क्योंकि अल्लाह ताला ने जो दिया है कि नमाज जैसे 7 साल की उम्र से फ़र्ज है, तो रोज़े का भी जो टाइम दिया है 12 साल से फ़र्ज है, तो उसका भी एक कोई मकसद ही है। बिल्कुल बिल्कुल, मसला ये है कि अगर कोई बच्चा खुद अपने रखना चाहता है 5 साल से 7 साल से, तो हम उनको मना करना है तो कर सकते हैं, इसमें मना नहीं है। सवाब को पेरेंट्स के मिलेंदो? बिल्कुल सवाब मिलेंदो। सही तबियत थी वेंदी न, हुनजे नंढे ॿार खे तव्हां शायदि जेके आदतूं नंढपण में हूंदियूं आहिनि उहे मुसलसल रहंदियूं रहंदियूं आहिनि। माशाअल्लाह। बिल्कुल। तमाम। बाकी अव्हां जेको आपने फरमाया कि बीमार हो जाए तो आसानी है बिल्कुल इस्लाम में, मगर जो रोज़ा नहीं रखे उस पर बड़ा गुनाह भी है। जो रोज़ा हम जिस पर फर्ज है ना बालिग और मर्दों पर, बालिग इंसानों पर, अगर वो रोज़ा नहीं रखते ना तो उनके ऊपर बड़ा बड़ा गुनाह होता है। अल्लाह उन्हनि खे हिदायत ॾे जेके सुस्ती में रोज़ा न पिया रखनि, ऐं अल्लाह सिर्फ़ उन्हनि खे सिहत ॾे जेके रोज़ा रखनि पिया ऐं अचानक उन्हनि जी तबियत ख़राब थी पई आहे। कॉल आहे असां सां, ॾिसूं केरु आहे। हलो, अस्सलाम वालेकुम। वालेकुम अस्सलाम। जी, केरु पियो ॻाल्हाए? जी, उस्मा बात कर रही हूँ। जी उस्मा, आप नात सुनाएंगी हमें या सवाल है आपके पास? जी, नात सुनाना चाहूंगी सर। जी प्लीज सुनाए। ओके। सल्लल्लाहु अलैका या रसूल अल्लाह व सल्लम अलैका या हबीब अल्लाह। काबे के बदरुद्दुजा तुम पे करोड़ों दुरूद, तैबा की शम्स दुहा तुम पे करोड़ों दुरूद। पढ़िए सल्लल्लाहु अलैका या रसूल अल्लाह व सल्लम अलैका या हबीब अल्लाह। ठीक है sir. Thank you very much बेटा, बहुत बहुत शुक्रिया। असांजे हिकिड़े ॿिए दोस्त बि असांखे हींअर जॉइन कयो आहे, मोहम्मद अहमद साहब, उन्हनि खे भलीकार चवंदा। अस्सलाम वालेकुम। मोहम्मद भाई, नात रसूल मकबूल सल्लल्लाहु अलैहि वसल्लम प्लीज़ आप सुनाएं। सल्लल्लाहु अलैका या रसूल अल्लाह वसल्लम अलैका या हबीब अल्लाह। आप حبيبي يا رسول الله. آپ ني جب سي نوازا هي يا رسول الله. مين ني دامن ڪسي چوکٽ پي ڦيلايا هي نهين. مين ني دامن ڪسي چوکٽ پي جهان ۾ نظر آيا هي نهين. جب ڪها قبر ۾. جب ڪها قبر ۾. ڦر نڪيرون ني مجهي هاٿ لگايا هي نهين. ڦر نڪيرون ني مجهي هاٿ لگايا هي نهين. ڪيونڪه الله ني ڪو ڪي نعت هي شهزاد ڪا سرمايا هي. آپ ڪي نعت هي احمد ڪا سرمايا هي. اس نڪمي ني تو ڪڇ اور ڪمايا هي نهين. اس نڪمي ني تو ڪڇ اور ڪمايا هي نهين. سبحان الله سبحان الله بهت خوب محمد احمد صاحب تمام خوبصورت اسان کي ڪلام ٻڌايو هينئر وقت ٿيو آهي دوستو هڪڙي ننڍڙي بريڪ جو اسان سان گڏ ئي رهجو اچون ٿا هڪڙي ننڍڙي بريڪ کان پوء. جي دوستو هڪ دفعو وري توهان کي ڀليڪار چئون ٿا ۽ هي ٽائيم جيڪو هوندو آهي اسان جو ائين چئجي ته افطار ۾ جيڏي مهل ڪلاڪ سوا ڪلاڪ اچي بچندو آهي ته اوڏي مهل روڊن رستن تي به هڪڙي گهما گهمي هوندي آهي اسان جي دسترخوانن تي به هڪڙي وڏي ۽ ڪچنز مان به اڄ الڳ الڳ طريقي جون خوشبو فليورڊ خوشبو پيون اينديون آهن جيئن هينئر اسان جي فلور تي پئي خوشبو اچي سو فلور تي خوشبو اچي ۽ شيف مهرين سان نه ڳالهائجي ته پوء اهو پاسيبل ئي ڪونهي ڪو. جي شيف تو آپ ڪي ريسيپيز ڪي باري ۾ آپ بتا رهي ٿي. جي ريسيپيز ڪي باري ۾ مين بتا چڪي ٿي هم اب اپني اسپانسرز ڪي باري ۾ بات ڪرين گي تلو اما تلو ۾ پڪائو همين صحت مند بنائو هر ماء ڪا پڇلي 50 سالو سي هي ڀروسا تلو پي. اس رمضان بنائين اپني کاني تلو ۾ تاڪه آپ اور آپ ڪي گهر والي رهي صحت مند اس ڪي ساٿ هماري ساٿ هين ملڪه فوڊ مصالحي بهترين مصالحي بهترين ذائقه جو هماري ساٿ پوري رمضان رهين گي اور جو ڀي هم اس پي بناتي هين بهترين ذائقه اعليٰ معيار پولڪا اينڊ روح افزا ڀرپور ذائقه اور اس ڪي ساٿ آج هم بنائين گي اپنا ملڪ شيڪ پولڪا ملڪ اور روح افزا ملا ڪي هم ايڪ ڊرنڪ بنائين گي تو يه جي هماري اسپانسرز هين جو هم جن سي اپني کانو ۾ ذائقه اور بڙهاتي هين. زبردست اور آج پولڪا ڪا نهين پاڪولا ملڪ ڪا بني گا مين خود ٿوڙا سا هو گيا مين ني ڪها اڇا يي پولڪا مجهي نظر نهين آ رهي نهين سوري نهين يي ڪڀي ڪڀي مين ڀي ڪرن ڪو ڪجهه عامر بول ديتا هون سو پاڪولا فليورڊ ملڪ جو اڄ مهرين جيڪا آهي اها ريسيپي ٺاهيندي ڪال آهي ڏسون اسان سان گڏ ڪير آهي هلو اسلام عليڪم هلو. السلام عليڪم. سر وعليڪم السلام ڪير پيو ڳالهائي ڀاء؟ سر حافظ نجيب الله ڳالهايان پيا. جي. حافظ نجيب الله ڪراچي کان ڳالهايان پيا. جي نجيب ڀاء ڪو نعت ٻڌائيندا ڪو سوال آهي؟ سائين عابد سان سوال آهي سائين. جي جي. سائين عابد سان سوال آهي رمضان شريف جي روزي جي اهميت سائين. سائين. رمضان شريف جي روزي جي اهميت مطابق سائين ٿورو روشني فرمائين. اڇا اڇا مهرباني مهرباني سر thank you. ادا جي ڀلو سٺو سوال آهي روزي جي اهميت جيئن صبح جي فجر جي آذان ٿيندي آ ۽ ماڻهو روزو رکندو آ نه سائين ته فجر جي آذان کان وٺي افطاري جي ٽيم تاڻي رحمت جا فرشتا ان ٻانهي جي لاء بخشش جون دعائون گهرندا رهندا آهن. سبحان الله. يعني سڄو ڏينهن ملائڪ ان ٻانهي جي لاء دعائون گهرندا رهندا آهن ته الله رب العزت ان ٻانهي جي بخشش فرمائي. واه واه واه. هڪ ته فرشتا جيڪي گناهن کان پاڪ اهي وري ان ٻانهي جي لاء دعا گهرندا رهندا آهن. ماشاء الله. ۽ ٻيو رمضان جي ان روزي جي وڏيون اهميتون ۽ فضيلتون آهن. هي جيڪو اسان افطاري جو ٽيم ملندو آهي اسان کي افطاري ڪندا آهيون سڄو ڏينهن ڏسو نه اڃ به آهي بک به آهي طعام به اڳيان پيو آهي پر تڏهن به کائڻ جي اجازت ناهي جيستائين ٽيم پورو نه ٿئي اهو الله رب العزت جو پنهنجي ٻانهن جي مٿان فخر آهي ڀلي ڳالهه آهي هڪڙي ان کان علاوه جيڪو نه اهو افطاري جو سڪون آهي جنت ۾ جيڪي مزا آهن. هاڻي اهي ته جڏهن جان جنت ۾ وڃي ته خبر پئي ته ڪهڙا ڪهڙا مزا آهن. پر انهن مان هڪڙو مزو جيڪو آهي نه اهو آهي افطاري وارو. سڄو ڏينهن اڃ ۽ بک ۽ ان ٽيم تي جنهن مهل ماڻهو روزو کولي ٿو، افطار ڪري ٿو، جيڪو آهي لذت ۽ سڪون جيڪو ملي ٿو اهو جنت ۾ جيڪي مزا آهن انهن مان ورتل آهي. سبحان الله ماشاءالله تمام خوبصورت سوال به هو ۽ تمام خوبصورت جواب به ڏنو. آئون محمد احمد صاحب کي وري گذارش ڪندس ته اسان کي نعت رسول مقبول ٻڌائين. محمد احمد صاحب جي. صل علي نبينا صل علي محمد صل علي شفيعنا صل علي محمد صل علي شفيعنا صل علي محمد. جو اس در پر صدا دیتا نہیں ہے جو اس در پر صدا دیتا نہیں ہے اسے کچھ بھی خدا دیتا نہیں ہے جو اس در پر صدا دیتا نہیں ہے۔ نہیں ہے واسطہ اس کا خدا سے۔ نہیں ہے واسطہ اس کا خدا سے۔ جو تیرا واسطہ دیتا نہیں ہے۔ جو تیرا واسطہ دیتا نہیں ہے۔ جو اس در پر صدا دیتا نہیں ہے۔ سوائے مصطفیٰ۔ सितम सह कर दुआ देता नहीं है। सितम सह कर दुआ देता नहीं है। जो उस दर पर सदा देता नहीं है, उसे कुछ भी खुदा देता नहीं है। الله سبحان الله ماشاء الله محمد احمد صاحب بهت خوب ۽ ٽائيم گهٽ گهٽ آهي اسان وٽ ۽ اسين چاهينداسين ته جيڪي اسان جا مهمان آهن انهن کي ئي وڌ کان وڌ ٽائيم ڏجي سو آئون وري گذارش ڪندس اسان جي ڀنگوار صاحب کي محمد ڪامران ڀنگڙ صاحب کي ته اسان کي ڏاڍي مشهور نعت آهي اها ٻڌائين اسان کي جي جي پليز. جهولي منهنجي آهي خالي جهولي ڀر يا رسول الله جهولي منهنجي آهي خالي جهولي ڀر يا رسول الله ناهي طاقت مون ۾ مالي سگهو ور يا رسول الله. پڪاريان ٿو پنهل توکي کڻي هٿڙا مديني ڏي پڪاريان ٿو پنهل توکي کڻي هٿڙا مديني ڏي ٻڌي ٻانهون ڪريان دانهون تنهنجي در يا رسول الله ۽ اسين تنهنجا ٻچا تنهنجا امڙ تنهنجي ابو تنهنجو اسين تنهنجا ٻچا تنهنجا امڙ تنهنجي ابو تنهنجو اسين تنهنجا ٻچا تنهنجا امڙ تنهنجي ابو تنهنجو اچي وڃ رات اڄ آقا منهنجي گهر يا رسول الله. ماشاءالله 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 جهولي منهنجي آهي خالي. جهولي ڀر يا رسول الله. دوستو هينئر وقت ٿيو آهي هڪڙي بريڪ جو، اچون ٿا هڪڙي ننڍڙي بريڪ کان پوء. جي دوستو هڪ دفعو وري توهان کي ڀليڪار چونداسين اڄ اسان جي مهمان رمضان جي ٽرانسميشن ۾. ۽ هاڻي جيئن جيئن روزا ماشاء الله سان هاڻي پاڻ ان افطار کان پوء پندرهين روزي جي اسين سحري ڪنداسين ۽ پندرهين روزي جي ته وري پنهنجي هڪڙي خصوصيات آهي مولا حسن جي حوالي سان ڏينهن آهي اهو سڄو پندرهين رمضان جو ۽ پوء آرام آرام سان جيئن جيئن رمضان وڌندو ويندو تيئن تيئن وري طاق راتن جو سلسلو به هڪڙو چالو ٿي ويندو جيئن اڄ اسان وٽ علامه صاحب هو ان سان اسان طاق راتن جي ئي حوالي سان ڳالهايوسين ته وري اعتڪاف به انهي اسان جي آخري عشري ۾ ماڻهو اسان جا کوڙ سارا سڄي دنيا ۾ ڪروڙين مسلمان هڪ ڏينهن تي اعتڪاف جي حوالي سان مسجدن ۾ وڃي پنهنجو قيام ڪندا آهن ۽ هر طريقي سان الله سائين کان مغفرت جون دعائون ڪندا آهن نجات جون دعائون ڪندا آهن الله سائين کان جيڪي به گناهه ٿيا انهن سڀني جا پنهنجي پنهنجي هڪڙي حساب سان الله سائين کان پنهنجي ٻانهائيندا ٿيا آهن سو اسان به ڪوشش ڪئي آهي ته اسان پنهنجي ٽرانسميشن ۾ توهان جي سامهون خوبصورت خوبصورت اسان جا اسڪالرز هجن، نعت خوان هجن، ائين ئي اسان پنهنجي روٽين کي برقرار رکندي هينئر جيڪي اسان وٽ قوال برادرز اسان سان گڏ آهن تاج محمد ۽ شهاب محمد نيازي صاحب پاڪستان جا نامور قوال ۾ انهن جو هڪڙو شمار ٿيندو آهي اڄ اهي اسان سان گڏ آهن. اسلام عليڪم سر، ڪيسي هين سر آپ ٺيڪ هين اور آج ماشاءالله سي آپ ڪي يه छोटी जो आपके बच्चे हैं ये तो हमारे पास आ चुके हैं पहले भी, तो आज माशाल्लाह से आप भी हमारे साथ ही हैं, तो आपको बिल्कुल सुनेंगे। उससे पहले हम जो आज हमारे स्पॉन्सर्स हैं तलो और मलका फूड्स वाले, जिन्होंने जिन जंहिं जी अॼु रेसिपी अॼु असांजे प्रोग्राम में ठही, सो शेफ खां पुछंदासीं रेसिपीज डिश आउट हो गई हैं सारी? जी जी बिल्कुल डिश आउट हो गई हैं। हमारी चना चाट है, पकौड़े हैं और रूह अफ़ज़ा और पाकोला से भी हमने ड्रिंक बनाई है। चलें, ये हमेशा की तरह ये भी ड्रिंक्स और ये सारे जितने भी रेसिपीज हैं अच्छी होंगी, तो तव्हां बि पंहिंजे घर में अगरि इहे सभु शयूं रखी सघो था, ठाहे सघो था। अगरि तव्हां किथे कंफ्यूज थियो ته شيف مهرين جي ايڊريس توهان وٽ آهي، نمبر به هلي پيو توهان وٽ، اي ميل ايڊريس به آهي ۽ انسٽاگرام جي ايڊريس به آهي. مانيز ڪچن جي حوالي سان توهان کي جيڪا به انفارميشن آن لائين ڊليوري کپي ته توهان شيف مهرين سان رابطي ۾ اچي سگهو ٿا. سو اچون ٿا هاڻي اسان جي مهمانن جي طرف، تاج محمد صاحب ۽ شهاب محمد صاحب. سر ڪيا سنا رهي هين سر پهلي آپ همين؟ آج هم آپ ڪي سامني ايڪ بهت اڇا ڪلام پيش ڪر رهي هين جو ڪي عبدالستار نيازي صاحب ڪا لکا هوا هي. سبحان الله. هماري ملڪ ڪي بهت بڙي شاعر. جي جي. پوري دنيا بر صغير ۾ آپ سب سي گذارش هي. جي جي پليز. भटके हुए राही तुझे मंजिल ने पुकारा, आजा तू इधर लेके दुआओं का सहारा। जो मांगना मांग ले तू हाथ उठा कर, चमकेगा यहीं से तेरी किस्मत का सितारा। तो रहमत का है दरवाजा, रहमत का है दरवाजा खुला, मांगे रे मांग, रहमत का है दरवाजा खुला, मांगे रे मांग, देता है करम उनको सदा, मांगे रे मांग, रहमत का है दरवाजा खुला, मांगे रे मांग, देता है करम उनको सदा, मांगे। وسيلي سان مانگ رحمان देता है करम उनको सदा मांगे रहमान और कुछ मांग ले और कुछ मांग ले है दाता ख्वाजा भी तेरे गंज शकर भी है दाता ख्वाजा भी तेरे गंज शकर भी हाँ तेरे गंज शकर भी गंज शकर भी हाँ तेरे हाँ तेरे गंज शकर भी है दाता ख्वाजा भी तेरे गंज शकर भी तू इनके वसीले से सदा मांग रे माँ तू इनके वसीले से सदा मांग रे माँ देता है करम उनका सदा मांग रे माँ और कुछ मांग दे और कुछ मांग दे नबी से नबी से सरकार को सरकार से मांगूंगा नियाज़ी सरकार को सरकार से मांगूंगा नियाज़ी मैं मांगूंगा नियाज़ी मैं मांगूंगा नियाज़ी मैं मांगूंगा नियाज़ी मैं मांगूंगा मैं मांगूंगा नियाज़ी सरकार को सरकार से मांगूंगा नियाज़ी सरकार ने जिस वक्त कहा मांग रे मांग सरकार ने जिस वक्त कहा मांग रे मांग देता है करम उनका सदा मांग रे माँ। और कुछ मांग ले नबी से और कुछ मांग ले नबी से प्यारे नबी से मांग मांग ले मांग ले। सुभान अल्लाह, माशाअल्लाह, माशाअल्लाह, बहुत खूब। ताज मोहम्मद साहब और शाद मोहम्मद नियाज़ी साहब। अच्छा, आपके ये बच्चे आए थे कुछ टाइम पहले हमारे पास, तो ये अभी हमें भी थोड़ा सा क्लियर कर दें क्योंकि बहुत सारे हमारे व्यूअर्स भी अभी आपको देख रहे होंगे। तो ये एक ही फैमिली है पूरी? जी हाँ, ये ताज मोहम्मद शाद मोहम्मद नियाज़ी के नाम से हमारा ग्रुप है। मेरा नाम ताज मोहम्मद नियाज़ी है, ये शाद मोहम्मद नियाज़ी है मेरे छोटे भाई। उधर जो बेटे हैं वो इनके साहबजादे हैं शाह मोहम्मद नियाज़ी, और इधर ये जो है ये मेरे साहबजादे मंसूर नियाज़ी साहब। माशाअल्लाह। ये मेरे भतीजे हैं और रज़ा नियाज़ी। वो बड़ा भाई है उनका जो पीछे है। सबसे मेरे भतीजों में, बेटे में सबसे बड़े मेरे ये भतीजे हैं अता मोहम्मद नियाज़ी, जो तबला बजा रहे हैं, और इनके साथ जो है शाहब नियाज़ी, ये शाद मोहम्मद साहब के साथ ये हैं। कितने अरसे से ये आप ये खिदमत कर रहे हैं? ये हमारे यहाँ 750 साल से ये सिलसिला चल रहा है। हमारे जद्द अंदर शहाब खान साहब थे, तो हमारा जो है अदरौली घराना जिला अलीगढ़ यूपी से ताल्लुक है हमारा, हिंदुस्तान से। माशाअल्लाह, यानी 750 सालों से आप ये खिदमत कर रहे हैं। हज़रत अमीर खुसरो हज़रत ख्वाजा निज़ामुद्दीन औलिया महबूब इलाही की दरगाह से हमारी वाबस्तगी है, जो कि हिंदुस्तान के शहर दिल्ली में है उनका मज़ार शरीफ, और अब ईद के बाद उनका उर्स शरीफ मनाया जाएगा हज़रत अमीर खुसरो का। सुभान अल्लाह, 17 माशाअल्लाह, शव्वाल। माशाअल्लाह। अभी क्या सुना रहे हैं सर आप हमें? अभी जो है पंचतन पाक का कलाम सुना रहे हैं। जी जी, प्लीज प्लीज। बगैर हुब्बे अली मुद्दा नहीं मिलता, इबादतों का भी हरगिज़ सिला नहीं मिलता। खुदा के बंदों सुनो और से खुदा की कसम, जिसे अली नहीं मिलते खुदा नहीं मिलता। खुदा के बंदों सुनो और से खुदा की कसम, जिसे अली नहीं मिलते उसे खुदा नहीं मिलता। तो क्या क्या बिगाड़ेंगे भला मेरा ज़माने वाले, क्यों मैं तो पंजे तन का गुलाम हूँ, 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 मैं तो पंजे तन का गुलाम हूँ। मुझे इश्क है तो खुदा से है, मुझे इश्क है तो खुदा से है, मुझे इश्क है तो रसूल से, मुझे इश्क है तो रसूल से। मेरे मुँह से आए महक सदा, मेरे मुँह से आए महक सदा, मेरे मुँह से आए महक सदा, जो मैं नाम लूँ तेरा झूम के। मैं तो पंजे तन का गुलाम हूँ, पंजे तन का गुलाम हूँ, मैं तो पंजे तन का गुलाम हूँ। मुझे इश्क सर वो समन से है, मुझे इश्क सर वो समन से है, मुझे इश्क सारे चमन से है, मुझे इश्क सारे चमन से है, मुझे इश्क उनकी गली से है, मुझे इश्क उनकी गली से है, मुझे इश्क उनके वतन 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 से है। मुझे इश्क है तो अली से है, मुझे इश्क है तो अली से है, है तो अली से है, मुझे इश्क है तो अली से है, मुझे इश्क है तो अली से है, मुझे इश्क है तो अली से है। हमने तो भूत राब को खैबर कुशा कहा, हमने तो भूत राब को खैबर कुशा कहा, अब उनसे पूछिएगा जिन्होंने खुदा कहा, अब उनसे पूछिएगा जिन्होंने खुदा कहा। बाईस अली के बारे में हमसे न बहस कर, बाईस अली के बारे में हमसे न बहस कर, हमने तो जो रसूल के मुंह से सुना कहा, मुझे इश्क है तो अली से, इश्क है तो अली से, मुझे इश्क है तो अली से, मुझे इश्क है तो अली से है, मुझे इश्क है तो अली से है, मुझे इश्क है तो अली से है, मुझे इश्क है तो हसन से है, मुझे इश्क है तो हसन से, मुझे इश्क है तो हसन से, मुझे इश्क है तो हसन से, मुझे इश्क है तो हसन से है, मुझे इश्क है तो हसन से है, मुझे इश्क है तो हसन से है, मुझे इश्क है तो हुसैन से, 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 मुझे इश्क है तो हुसैन से। दुनिया पे एहसान हुसैन इब्न अली है, दुनिया पे एहसान हुसैन इब्न अली है, जो उनका है गुलाम यकीनन वो वली है, जो उनका है गुलाम यकीनन वो वली है। कहने को तो सब कहते हैं अपने को मुसलमान, कहने को तो सब कहते हैं अपने को मुसलमान, कहने को तो सब कहते हैं अपने को मुसलमान, जन्नत में वही जाएगा जो पंजतनी है। मुझे इश्क है तो हुसैन से, है तो हुसैन से, मुझे इश्क है तो हुसैन से, मुझे इश्क है तो हुसैन से, मुझे इश्क है तो हुसैन से, इश्क है तो हुसैन से, मुझे इश्क शाही समन से है। मैं तो पंजे तन का गुलाम हूँ, तन का गुलाम हूँ, मैं गुलाम हूँ पंजे तन का, मैं गुलाम हूँ, मैं गुलाम हूँ। हुआ कैसे तन से वो सर जुदा, हुआ कैसे तन से वो सर जुदा, जहाँ इश्क हो वहीं करबला, जहाँ इश्क हो वहीं करबला। मेरी बात उन्हीं की बात है, मेरी बात उन्हीं की बात है, मेरे सामने वही ज़ात है, मेरे सामने वही ज़ात है, वही जिनको शेरे खुदा कहे, वही जिनको शेरे खुदा कहे, जिन्हें बाबे सल्ले अला कहे, जिन्हें बाबे सल्ले अला कहे, वही जिनको ज़ाते अली कहे, वही जिनको ज़ाते अली कहे, वही जिनको आले नबी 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 कहे, वही पुख्ता है मैं तो खादिम हूँ, मैं तो पंजे तन का गुलाम हूँ, मैं तो पंजे तन का गुलाम हूँ, मैं तो पंजे तन का गुलाम हूँ। माशाअल्लाह माशाअल्लाह माशाअल्लाह, क्या बात है ताज मोहम्मद साहब और शाद मोहम्मद साहब। अच्छा, हमारे साथ ये होता है कि माशाअल्लाह से आप तो बहुत खूबसूरत पढ़ रहे हैं और इनके जाहिर सी बात है अशार जो होते हैं ना, मतलब इनकी तारीफ में तो मेरे ख्याल से दरियाओं की स्याही भी कम पड़ जाएगी, समंदरों का पानी भी कम पड़ जाएगा अगर हम इनकी तारीफ करें। लेकिन हमारे पास थोड़ा वक्त का तकाजा होता है तो उसको ख्याल में रखते हुए तो लास्ट में आप हमें क्या सुनाएंगे सर? लास्ट में हम जो कि सिंध में रहते हैं और पूरी दुनिया में जो एक कलाम पढ़ा जाता है हज़रत लाल शहबाज कलंदर का, तो वो बहुत ज़रूरी है क्योंकि हमारा एक KTN जो है सिंधी चैनल है, पूरी दुनिया में देखा जाता है वैसे तो, लेकिन कलंदर पाक का जो कलाम है ये मैं आपको बता चलूँ कि जब हमारे वालिद मोइन नियाज़ी कव्वाल पार्टीशन के बाद हिंदुस्तान गए थे हज़रत अमीर खुसरो के उर्स शरीफ में, जो कि ईद के बाद हुआ, तो उसमें हिंदुस्तान की प्राइम मिनिस्टर इंदिरा गांधी साहबा आई हुई थी, तो उनको जब ये कलाम सुनाया तो उनको कैफियत हो गई थी। उन्होंने हमारे वालिद मोइन नियाज़ी कव्वाल को खुसरो रागी के अवार्ड से नवाजा, तो वो आपके सामने पेश करें जो कि पूरी दुनिया में सुना जाता है। त दोस्तों इंशाअल्लाह वरी ज़िंदगी रही त सुभाणे मुलाक़ात थींदी तव्हां सां इंशाअल्लाह 15 रोज़े ते, ऐं दुआउनि में यादि रखिजो। शेफ मेहरीन खे बि इजाज़त ॾींदा ऐं मूंखे बि इजाज़त ॾींदा। किरण जे लाइ स्पेशली दुआ कजो, असांजी को होस्ट जेका आहे उहा हुनजी तबियत ठीकु न आहे, त स्पेशली सभिनीनि जे लाइ दुआ कजो। सो इंशाअल्लाह ज़िंदगी रही त वरी सुभाणे मुलाक़ात थींदी। पंहिंजो खोड़ सारो ख़्यालु रखिजो। ख़ुदा हाफ़िज़। लाली मोरे लाली की सोजत देखूं उथे लाल लाली मोरे लाल की सोजत देखूं उथे लाल लाली लेवण में गई सो मैं भी हो गई लाल, हो लाल मेरी पत रखियो भला।